علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندا ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں وی ٹھیک ہاں الحمدللہ، اللہ دے فضل و تعالیٰ دے کرم دے نال۔ میں ہاں عبدالقیوم، تے تساں ݙیہدے میرا یوٹیوب چینل بھٹی ولاگ 07، تے فیس بک اکاؤنٹ بھٹی ولاگ 07، ٹک ٹاک I D Bhatti ولاگ 07، ترے آئی ڈیاں ہن، انسٹاگرام قیوم بھٹی دے ناں دی ہے۔ تے اوریجنل I D میری جیڑھی قیوم بھٹی دے ناں دی ہے، ٹک ٹاک دی قیوم بھٹی دے ناں the original I D. تے جے ولاگ ہے او بھٹی ولاگ 07 ہے۔ ترائے سرچ کرو ٹک ٹاک تے، فیس بک تے، تے یوٹیوب تے سرچ کرو بھٹی ولاگ 07، تہاݙا بھرا تہاݙے سامݨے حاضر تھی ویسے۔ میرا ویڈیو ݙیکھسو، اچھا اچھا ماشاءاللہ ٻہوں ویڈیو ہوندیاں ہن۔ جیڑھے جیڑھے میرے چینل تے نویں آئے ہو، جلدی جلدی ضرور سبسکرائب کرو، لائک کرو، کمنٹس کرو، شیئر کرو، نال نال بیل آئیکن کوں وی کلک کرو تاکہ آوݨ والی ویڈیو بہت جلد پہنچے۔ اڄ برانڈ نیو گاڑی دے ودوں، دوست دی گاڑی ہے ویگنار، ماشاءاللہ 0 میٹر گاڑی ہے۔ اڄ شادی کزن دی منگݨی تے میں انہیں گاڑی چھکی ہم دوست کنے، تے ہݨ ویندا پیا سدھا اوندی منگݨی تے۔ اے ہوندا جیڑھا مالا رکھے، اے ماشاءاللہ گاڑی the review ہے۔ وداں پل قادر دے اتے تے پہلے اوندا فنکشن اٹینڈ کریندے ہیں، ولا ݙیہدے ہیں کیا سین ہے، جیویں شغل ملے انشاءاللہ تہاکوں سارا ݙکھیساں۔ تے ماشاءاللہ ساݙا خوش قسمتی ہے کہ ساکوں جیڑھا ٻیا ماہ رمضان نصیب تھیندا پئے، مہمان ہے۔ انشاءاللہ کل نہ پرسوں پہلا روزہ ہے، تہاݙی دعا دے نال، تہاݙی محبت دے نال ایویں وسدے تے آباد رہو۔ امید کریندا کہ سارے روزہ رکھیسو انشاءاللہ۔ اساں وی امید کیتی ٻیٹھوں کہ اساں وی انشاءاللہ پورے روزہ رکھیسوں، ہک وی کنا چکیسوں تہاݙی محبت دے نال۔ تے کوشش کرو کہ تساں وی انشاءاللہ روزے رکھو۔ تے اللہ پاک سارے کوں روزے تے نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، روزے رکھݨ دی توفیق عطا فرماوے۔ تے انشاءاللہ اپݨی افطار پارٹی ہوسے ولا انشاءاللہ۔ اے جے ماہ رمضان ہوندے، اے ہوندے افطاریاں دا ہر پاسے روز اللہ پاک جیڑھا کسے نہ کسے افطاری ہوندی ہے، اللہ پاک انہیں دے جیڑھا اپݨا او برکت پاوے افطاریاں دے وچ۔ تے ہݨ جو پڄ آئے پل قادر اتے، تے ہݨ ڄلدوں سدھا اساں فنکشن تے ڄلدوں، فنکشن تے ملدوں تے کیا سی شغل میلہ سارا کجھ ݙکھے۔ بابا کیݙے ہیں؟ ہاں؟ کیݙے ہیں؟ کیا کرݨ؟ ہاں؟ کیا کرݨ ہے؟ گھر۔ ہاں؟ گھر۔ کیا گھر؟ گھر۔ میلہ تے وینی، میلہ تے؟ ہاں۔ میلہ تے ویسے؟ ہاں، میلہ، میلہ۔ وینی؟ میلہ۔ کہیں نال ویسے؟ ابا۔ ابا کتھاں ہے؟ بلی۔ ہاں؟ بلی۔ یا فنکشن دے اتے نکاح دوست دا، او کزن دا، او اٹینڈ کیتے سے، ولا ٻالیں فیملی کوں چاوݨ آؤں کوں چھوڑیم۔ گاڑی ݙتی ہم دوست کوں، میں کہم توں ہک کم لا، اوندے بعد جیڑھا ہݨ دکان تے ول آیا۔ دکان تے گاہک ہن۔ اے بابا۔ ہاں با۔ ولا انہیں کوں چاوݨے تے کہ میں 8 بجے، 8 بجے انشاءاللہ تہاکوں فنکشن ݙکھیسوں، ضرور ݙکھیسوں، جھمر تاڑی the function ہوسے انشاءاللہ 8، 8:30 بجے۔ تے حالی دکان تے ٻیٹھوں، ایان وی میرے نال ہے۔ کیا بابا؟ پکڑاں؟ اے گڈے۔ کیندی ہے؟ ہاں؟ ابیا کتھے؟ ابیا؟ بابا ملے جلدی؟ ملے تے۔ آغا، السلام علیکم۔ کیا حال ہے؟ اے رے رے رے۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ تے ہݨ ڄلدے ہیں، دکان بند کر، مغرب کوں اذان تھیندا پئے۔ دکان بند کر تے ݙیہدوں اڄ تک کیا ولاگ ہے، یا ولاگ کو انشاءاللہ میں سارا شیئر کریساں۔ فائنلی اساں آ ڳئے شادی دے اتے، ماشاءاللہ اتھوں دی اے ڈیکوریٹ تھئی پئی ہے۔ بندے آندے پئن تھوڑے بہتے، فرحان خان نال ہے تے نال اسجد بھٹی صاحب وی نال ہن ماشاءاللہ اڄ۔ تے اتھاں توں انجوائے کرویندے آں شادی۔ میں تاں خوش ہوئی شکریہ نہ، اللہ خیر کرے۔ جی خیر ہے، اڄ لڳی بکھ ٻیٹھی ہے، روٹی وی کھاندے آئے تھیں، چاول شاول انشاءاللہ ماحول بݨیندے ہیں۔ کیویں اسجد؟ اللہ کرے ملے۔ ریاض دے اتوں سب کھوائے نے چاول، ہک ہک پلیٹ چاولیں ݙتی نے۔ ولا وی محبتاں انہیں نے، چلو ݙتی تے نے۔ گاڑی ولا واپسی آ ڳئی ماشاءاللہ، تے اتھوں گھندے ہیں کلفی اساں۔ ماشاءاللہ سارے کوٹ مٹھݨ the famous kulfi ہے، فیضان ملتانی سپیشل کلفی جیڑھا ہے، تاں پارک دے نال تساں آؤ تے ٹیسٹ کرو، انشاءاللہ تہاکوں ماحول بݨسے۔ ساری فرید پارک، خواجہ فرید پارک، کوٹ مٹھݨ مشہور پارک، نکر اتے بھائی جان دی جیڑھی چھوٹی جی شاپ ہے۔ تے تساں اتھاں آ تے کلفی the test کرو ماشاءاللہ۔ کتنا دی؟ 50 دی۔ ریٹ زیادہ ہے، ہاں۔ 70 روپے ریٹ لڳا پئے۔ ٹھیک ہے، 50 یار مناسب ریٹ ہے۔ ݙیکھ گھنو تاں 100 روپے والی۔ لیکن تہاکوں اتنا مناسب ریٹ کلفی ملدی پئی ہے۔ کلفی شلفی کھاندے ہیں، ٹیسٹ کریندے ہیں، تہاکوں ݙسیندے ہیں کہ ٹیسٹ کیویں آئے نا۔ تے ولا ڄلدے ہیں سدھا شادی تے، ݙیہدوں کیا شغل میلہ سارا کجھ تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ جام شری لڳی پئی ہے توں۔ اگر ہے کہ پکڑ، پکڑ، پکڑ۔ ہاں۔ مہربانی خدا۔ ٹیسٹ آ ڳیا۔ اور ڳالھ جانی بھائی، ڳالھ جانی۔ ہک گرا اندر تے ونڄے نے ہوندا۔ ڳالھ جانی۔ اے لومڑی میری۔ اندی پئی ہے۔ گھومری آ ڳئی، گھومری کریندے ہن جھمر۔ اے تھوڑا جیہا ماحول ہے۔ ویلا اساں نے کھلے ہیں کائنا۔ اے جو کیا سین ہے، ویلا کھولے پئے، کھلے تو پتہ بیٹھا تو چپ کر، چنڈ کون ٻیا وقت کیا۔ ہے۔